Salam alaikum. Dans cette vidéo, nous allons résoudre un exercice sur les équations et les inéquations, les systèmes. Exercice 20, résoudre graphiquement les systèmes. 1, 2, 3, 4, 5, 6. Donc, le premier système. Donc, on a x moins 2y plus 1 supérieur ou égal à 0. X plus y moins 3 inférieur ou égal à 0. Voilà, donc هنا عندي إلا درت هذه إيكواسيون غتولي عندي x moins 2y plus 1 égale 0 و x plus y moins 3 égale 0. Donc هادو deux équations cartésiennes ديال دو droite. Donc هذا نسميه D1 وهذا نسميه D2. فوالا دونك هنايا خصني نمثل لو غراف. غادي ناخد دو بوين باش نرسم المستقيم. دونك غناخد دو بوين ابارتيان ا دي 1. دونك باغ اكزومبل ا هي واحد دونك هي 1 1. دونك غتجيني واحد ناقص جوج زائد واحد ايكال 0. دونك ابارتيان ا دي 1. وناخد باغ اكزومبل موان 1 0. دونك بي هي موان 1 0 appartient à D1. Donc la même chose, on a deux points. On a deux, par exemple E et F. Donc c'est E. Le point E, il y a 3 0 appartient à D2. On a le point F, il y a 0 3 appartient à D2. Donc d'abord, dans un repère orthonormé, on va dire les deux droites. Donc repère orthonormé OIG. Voilà, donc on dit le point A. Il y a 1 1. Donc on dit 1 1 هي هذه. Donc هذه le point A. On dit B هي moins 1 0. Donc moins 1 0 هي هذه B. Voilà, donc on met la droite AB ou la droite D1. Donc هو هذا D1. دابا نمثل D2. Donc D2 عندي les points F3 0 3 0 donc x3 و 0 donc هذه هي E. وعندي F هي 0 3 donc 0 3 هذه هي F. Donc هذه F. Donc la droite EF ou bien la droite D2 هو هذا. Donc هذا نسميه D2. D'abord خصني الريجيونمون ديال لو بلان. دونك غنشوف يعني لي دو دروات يقسموا لي البلان لدو دومي بلان. غادي يكون النصف الاول سوا بوزيتيف ولا نيجاتيف والنصف الثاني سوا بوزيتيف ولا نيجاتيف. دونك باش نعرفها غناخد مثلا باغ اكزومبل عندي هنايا عندي لا دروات دي 1 غناخد النقطه او تنتمي لهذا النصف التحتاني. دونك عندي دي 1 هذا هو البلان باغ اكزومبل. دونك دي 1 تيقسم البلان لدو دومي بلان. دونك هذا الدومي بلان التحتاني فيه النقطه او. دونك النقطه او لي كوردوني ديالها هما 0 0. دونك غنجي هنايا ليكواسيون x moins 2y plus 1. دونك عندي 0 moins 2 fois 0 plus 1 égale 1. دونك بوزيتيف. يعني هاد دومي بلون اللي فيه او غيكونوا لي بوين بوزيتيف. غنجيو غندير هنا بلس وهنا بلس. دونك هنا غيكون العكس. دونك هادو غيكونوا نيجاتيف. فوالا دونك بالنسبه لحنايا بغينا لينيكواسيون تكون سوبيريور او ايغال ا 0. دونك بالنسبه لهاد ليكواسيون بغيناها تكون اون ايكواسيون اللي هي سوبيريور او ايغال. يعني غناخدو لي بوين اللي هما بوزيتيف. يعني غناخد هاد الجزء هذا. دونك دابا لا ميم شوز بور دي 2. غادي ناخد x
plus y moins 3 égale 0. غادي ناخد دونك هنايا عندي هذا هو دي 2 عندي او كاينه في هاد الجهه هادي غنعوض 0 0 موان 3 غتعطيني موان 3 نومبر نيجاتيف دونك عندي 0 بلس 0 موان 3 انفيريور ستريكتومون ا 0 يعني غادي يكون عندي النيجاتيف غيكون في هاد الجهه اللي فيها او يعني غيكون عندي هنايا موان وهنايا موان دونك هنا العكس بلس دونك هنا بغينا لينيكواسيون تكون نيجاتيف يعني غناخد هاد الجزء التحتاني دونك غناخد الجزء اللي فيه لي بوين نيجاتيف دونك غناخد هذا دونك بما ان عندي هنايا السيستيم يعني غيكون لونسومبل دي سوليسيون هي لانترسيكسيون ديال هاد لي دو كولور ديال لو روج وديال لو نوار دونك لانترسيكسيون اللي هو هذا دونك هنا فين كاين لانترسيكسيون هنا فين كاينين لي سوليسيون ديال هاد لينيكواسيون ديال هاد لو سيستيم دونك هو هاد الجزء المخدش اللي فيه لي دو كولور دونك دابا لو دوزيام سيستيم عندنا x plus y moins 5 inférieur strictement à 0 et 3x moins 4y supérieur strictement à 0 donc نفس الشيء غادي ناخدو les deux équations donc غندير هنايا x plus y moins 5 égale 0 وهنا عندي 3x moins 4y égale 0 donc هذا غنسميه d1 وهذا d2 donc غناخدو دو بوين من كل droite باش نمثلو les deux droites donc غناخد par exemple A هي 3 2 appartient à D1 وغناخد B هي 5 0 appartient à D1 وهنا ناخد E donc عندي 4 3 appartient à D2 وناخدو O اللي هي 0 0 donc O 0 0 appartient à D2 donc dans un repère orthonormé OIG donc عندنا repère OIG orthonormé voilà donc نمثلو A3 2 A3 donc x3 y2 donc غتكون عندي A هنايا وغناخدو B 5 0 donc 3 4 5 0 donc هذه هي B ونمثلو لا droite AB ou bien la droite D1 donc هو هذا هو D1 دابا نمثلو D2 D2 هو 0 0 دونك عندي كاينه لو بوين او اوريجين دو repère وكاينه E4 3 دونك E x4 و y3 فوالا دونك هي هذه هي E دونك لا دروات هو هذا هذا هو دي 2 دابا ريجيونمون لي بلان عندي هنا دونك بالنسبه للدي 1 عندي او ابارتيان هاد الجهه هادي دونك غنجي لينيكواسيون غتعطيني 0 بلس 0 موان 5 ايكال موان 5 inférieur strictement à 0 يعني هاد البارتي اللي فيها او غتكون نيجاتيف دونك هنا غيكون عندي نيجاتيف هنا بلس فوالا دونك بغينا لينيكواسيون تكون inférieur strictement à 0 inférieur strictement à 0 يعني غناخد هاد البارتي هادي دونك هاد البارتي هي اللي فيها لي سوليسيون donc de la même façon le régionnement pour D2 donc عندي هنا ما غاديش ناخد 0 دونك غناخد بوين وحده اخرى ناخد باغ اكزومبل ناخد 1 موان 1 دونك ناخد هاد البوين هادي
ناخد 1 moins 1 يعني x1 نعوض x ب1 نعوض x par 1 donc غتجيني هي 3 fois 1 moins 4 fois moins 1 égale donc عندي 3 plus 4 هي 7 donc strictement positif يعني هاد البارتي اللي درت فيها هاد النقطة غتكون بوزيتيف pour D2 يعني هنا غيكون عندي بلس وهنا بلس وهنا موان وهنا موان. حنا بغينا لينيكواسيون تكون سوبيريور ستريكتومون زيرو دونك شنو غناخدو البارتي اللي هي بوزيتيف pour D2 دونك هي هادي فوالا غنلونها بلو نوار دونك هادي هي البارتي بوزيتيف pour D2 voilà donc la solution ou l'ensemble des solutions غتكون هي l'intersection ديال لي دو كولور غتكون هي هاد البارتي هادي دونك هي هادي غتكون من هنا هاد البارتي هادي كامله هي اللي فيها l'ensemble des solutions دونك دابا بالنسبه ل 4 بالنسبه ل 3 و 4 دونك نفس الشيء غندوز مباشره ل 6 دونك غندوز لو سيستيم نيميرو 6 في لو سيستيم 6 دونك كما تلاحظوا هنا عندنا 3 ديال لي زينيكواسيون دونك غيكون عندي 3 ديال لي دروات دونك غيكون عندي 1 2 3 دونك غيكون عندي 3 ديال لي دروات دونك بالنسبه للاول غنسميه دي 1 ليكواسيون كارتيزيان ديالو هي هادي دونك دي 1 x plus y moins 1 égale 0 بالنسبه لدي 2 l'équation cartésienne ديالو هي x moins pardon donc x moins y égale 0 بالنسبه لدي 3 l'équation cartésienne ديالو هي x moins y plus 1 égale 0 دونك غادي ناخدو لي بوين باش نمثلو لي droites دونك هنا par exemple 1 a عندي 1 0 appartient à D1 عندنا B 0 1 appartient à D1 دونك هنا تنختارو لي بوين اللي بغينا غير خصهم لي نعوضهم في ليكواسيون كارتيزيان خصهم يكونوا كينتميو يعني خصهم نعوضهم خصهم يساويو ليا صفر اما عندي لو شوا ناخذ لي بوين اللي بغيت هنا عاوتاني نسميها سي دونك لو بوين سي هي دونك نورمالمون هذا هو لا دروات اكس ايغال ايغريك دونك هو اللي كيكون بحال هكا دونك تيكون اكس ايغال ايغريك يعني المستقيم المائل بحال هكا دونك واحد واحد جوج جوج دونك ديما كيكون عندي هاد النقط دونك بحال مثلا ناخذ واحد واحد appartient à D2 ناخذ E نسميها E donc 2 2 appartient à D2 pour D3 donc FG donc le point F et le point G donc le point F ناخذ moins donc 0 1 0 1 appartient à D3 ناخذ moins 1 0 moins 1 0 donc appartient à D3 aussi d'abord dans un repère orthonormé OIG غنمثل هاد لي بوين هادو ou bien هاد les droites donc dans un repère orthonormé OIG voilà donc غنمثل A هي واحد زيرو دونك واحد زيرو x واحد و y زيرو دونك هادي هي A غنمثل B هي زيرو ان دونك زيرو ان هادي هي B دونك هذا هو لا دروات AB ou bien لا دروات D1 فوالا هذا هو D1 دابا نمثل D2 D2 هو عندي واحد واحد دونك عندي هنا واحد وعندي هنا جوج دونك غيكون هو هذا المستقيم اللي بحال هكا دونك هذه هي او هي سي 2 دونك غيكون هو هذا تيمر من 0 0 دونك هنا اللي عطات الاكس 0 y 0 l'origine o appartient à D2
دونك غيكون بحال هكا. دونك المستقيم المائل، المنصف المائل، هذا هو دي 2. دابا دي 3. دونك دي 3 عندي 0 0 1 0 1. دونك هي بي، دونك اف هي بي، فوالا اف هي بي. وعندي جي هي موان 1 0. دونك جي هي موان 1 0. دونك بي مع جي. دونك غيكون بحال هكا. هذا هو دي 3. دابا هنا باينه غيكونوش متوازيين، دونك ما غاديش يكونوا مستقيمات متوازيين. دابا غندوز للريجيونمون دي بلون. عندي pour D1. دونك غنعوض هنايا دونك فوالا هذا هو D1 on n'appartient pas à D1. غنعوض ب 0 0 moins 1 غيعطيني moins 1. دونك نومبر نيجاتيف، يعني هنايا هاد لو دومي بلون اللي فيه او غيكون نيجاتيف، وهنا بلس بيان سور. دونك بالنسبه للينيكواسيون ديال D1 بغيناها يكون supérieur ou égal à 0. دونك supérieur ou égal à 0 يعني غناخد هاد البارتي هادي. دونك غناخد هنا هذا. بالنسبه لا دوزيام دروات دونك عندي x moins y. عندي o appartient à la droite des 2. دونك غناخد بوين واحده اخرى، ناخد 1 moins 1. دونك غناخد هاد البوين هادي اللي كاينه في هاد الدومي بلون تحتاني اللي هي 1 moins 1. دونك 1 moins 1 غتعطيني 2 البوزيتيف، يعني هاد البارتي هادي ديال دي 2 غتكون هنا بوزيتيف. دونك الدومي بلون تحتاني هو اللي غيكون بوزيتيف، وهنا الفوق غيكون نيجاتيف. فوالا. بالنسبه للينيكواسيون بغيناه يكون انفيريور او ايغال ا 0. انفيريور او ايغال ا 0 يعني غناخد الدومي بلون فوقاني ديال دي 2. دونك غناخد هذا. دونك هذا هو دي 2 غناخدو هاد البارتي هادي. دونك بقى لنا دي 3. دي 3 عندي x moins y plus 1 égale 0. دونك دي 3 فين هو؟ دونك هذا هو دي 3. عندي دي 3 عندي on appartient pas à دي 3 plutôt او appartient للدومي بلون تحتاني. غنشوف هنايا الدومي بلون تحتاني الا عوضت هنايا ب 0 0 غتعطيني 1 هي بوزيتيف، يعني الدومي بلون تحتاني غيكون فيه لي بوين اللي هما بوزيتيف. يعني هنايا دي 3 غيكون عندي هنايا بلس وهنا موان. دونك هذا هو دي 3 هنا بلس وهنا موان. حنا بغينا ليكواسيون تكون نيجاتيف، يعني غناخد دونك فوالا غناخد هاد الفوقاني. دونك غناخد هاد البارتي الفوقانيه، ناخد لون اخر، غناخد هاد المارون. عندي دي 3 هو البارتي نيجاتيف، يعني هي هاد البارتي هادي. دابا غنشوف فين كاين لانترسيكسيون ديال لي 3 كولور، هذاك هو لا سوليسيون. دونك فين كاين عندي المارون و لو روج و لو نوار. دونك كاين هنا في هاد البارتي هادي فيها لي 3 كولور هنايا. دونك هاد البارتي هادي هي لا سوليسيون. هنا فين كاين لا سوليسيون، لونسومبل دي بوين اللي هما سوليسيون ديال هاد لو سيستيم. دونك هي هادي. Voilà, et merci.